اچھا، انچو کہ مردم یا گاڑیاں، موٹر سائیکلاں، اے ہستے پٹرول ءِ سر ءَ، ایشانی پٹرول مرسی، اے کجام بھی جاگہ اوشتاں، داکہ پٹرول مان کناں نہ رواں۔ گڑا اگر مردم پٹرول ءِ سرا بیتیں، گڑا بچے چون بیتگا؟ آئیں بھی تو روگ ءَ، آئیں تی سنگت کشے کپتا۔ ہاں بھئی، تو ادا نشتے۔ یار چے کناں، منی پٹرول کٹتگا۔ تو کم پٹرول مارا بدے یار، ما کم روئے منا کارے یا۔ تو چارے یار، ثواب کار، تو کم پٹرول امر وت سنگت ءَ دے، آ رو۔ گڑا اے دورے تو پیدا کے چارگے، او بھئی، ما آئیگا بیتگاں یار، شاہجان داؤدی ہستیں، پٹرول کٹتگا کپتا بیتا۔ گڑا منی کرا ما توار کتا، ما کم پٹرول داتا۔ بہدے سیرے مردم ءَ وتی پٹرول ءَ برابر بکناں۔ نی ہمے دوران ءَ پٹرول ءَ بھی مردم پٹرول ءِ سرا چلگ ءَ۔ گڑا یک لوگی ءِ توکا یک گونڈوے وتی مات ءَ گنا گپ ءَ، اے اماں، منا مرچی پٹرول ءَ پر کن، یعنی چیئے مدام کم پٹرول مان کنے، ما رواں اسکول ءَ، مدام آپ ٹیم ءَ چہ رند می پٹرول کٹاں، چھٹی بھی می پٹرول کٹاں، ماسٹر منا کرسا کنا کاراں، کدی آ گونڈوے منا کرسا کن کاری، کس پٹرول نہ دا۔ ما ڈار گوشی۔ ہچ مگا، ترا وتارا اسکول ءَ وانگی نہ، تو ترا وانگ تپے اصلیا۔ تے پٹرول پورا ہے، تو پٹرول اگر جاگے ریچے۔ نا اما، قسمی مجھے پٹرول نہ ریچا، ہمیں کمو کے پٹرول، چھٹی بھی من درکن تے پٹرول نہیں، میں ٹپو کپاں۔ میرے ماسٹر کسا کو تو ذکی آرتا۔ شرے، شرے، نہیں تو چپرتی بکا۔ برو، آئی پت وقت کم پٹرول کش۔ برو اسکولا۔ آ، منا بڈی، من زان نزاناں پتو ڈیزلی۔